أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم والعن أعداءهم. بسم الله الرحمن الرحيم. عن جابر بن عبد الله الأنصاري عن فاطمة الزهراء عليها السلام بنت رسول الله صلى الله عليه وآله قال سمعت أنها قالت دخل علي أبي رسول الله في بعض الأيام فقال السلام عليك وقلت عليك السلام. قال إني أجد في بدني ضعفا وقلت له أعيذك بالله يا أبتاه من الضعف. فقال ائتيني بالكساء اليماني فغطيني به فأتيته بالكساء اليماني فغطيته به وسرت أنظر إليه وإذا وجهه يتلألأ كأنه البدر في ليلة تمامه وكماله. فما كانت إلا ساعة وإذا بولدي الحسن عليه السلام قد أقبل وقال السلام عليك يا أمه. فقلت عليك السلام يا قرة عيني وثمرة فؤادي. فقال يا أمه إني أشم عندك راية طيبة كأنها راية جد رسول الله. فقلت نعم إن جدك تحت القصاء. فأقبل الحسن نحو القصاء وقال السلام عليك يا جد يا رسول الله. أتأذن لي أن أدخل معك تحت القصاء؟ فقال وعليك السلام يا ولدي ويا صاحب هذه قد أذنت لك. ودخل معه تحت القصاء صلوات. فما كانت إلا ساعة وإذا بولدي الحسين عليه السلام قد أقبل وقال السلام عليك يا أمه. وقلت وعليك السلام يا ولدي ويا قرة عيني وثمرة فؤادي. فقال لي يا أمه إني أشم عندك راية طيبة كأنها راية جد رسول الله. فقلت نعم إن جدك وأخاك تحت القصاء. ودنا الحسين نحو القصاء وقال السلام عليك يا جد. السلام عليك يا من اختاره الله. أتأذن لي أن أكون معكما تحت القصاء؟ فقال وعليك السلام يا ولدي ويا شافع أمتي قد أذنت لك. ودخل معهما تحت القصاء صلوات. فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب وقال السلام عليك يا بنت رسول الله. فقلت عليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين.
فقال إني أشم عندك راية طيبة كأن راية أخي وابن عم رسول الله. فقلت نعم ها هو مع ولديك ذات القصام. فأقبل علي والقصام وقال السلام عليك يا رسول الله أتأذن لي أن أكون معكم ذات القصام؟ قال له وعليك السلام يا أخي ويا وصي وخليفتي وصائب لوائي قد أذنت لك. ودخل علي ذات القصام صلوات. ثم أتيتنا والقصام قلت السلام عليك يا أبتاه يا رسول الله أتأذن لي أن أكون معكم ذات القصام؟ قال وعليك السلام يا بنتي ويا بذحتي قد أذنت لك. ودخلت ذات القصام صلوات. فلما اكتملنا جميعا ذات القصام أخذ أبي رسول الله بطرفي القصام وهما بيد اليمنى إلى السماء وقال اللهم إنا هؤلاء أهل بيتي وخاصتي وحامتي لهمهم لهمي ودمهم دمي يؤلمني ما يؤلمهم ويحزنني ما يحزنهم. أنا حربا لمن حاربهم وسلما لمن سالمهم وعدوا لمن عادوا ومحبا لمن أحبهم. إنهم مني وأنا منهم. واجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم واذهب عنهم الرجس وطهرهم تطهيرا. فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان سماواتي إني ما خلقت سماء مبنية ولا أرضا مرهيا ولا قمرا منيرا ولا شمسا مضيا ولا فلكا يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت القصام. فقال الأمين جبرائيل يا رب ومن تحت القصام؟ فقال عز وجل أهل بيت النبوة ومعدن الرسالة هم فاطمة وأبوها وبالها وبنوها. فقال جبرائيل يا رب أتأذن لي أن أهبط إلى الأرض لأكون معهم سادسا؟ فقال الله نعم قد أذنت لك. فهبط الأمين جبرائيل وقال السلام عليك يا رسول الله. العلي العالى يقرئك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت سماء مبنية ولا أرضا منهيا ولا قمرا منيرا ولا شمسا مضيا ولا فلكا يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا لأجلكم ومحبتكم. فقد أذن لي أن أدخل معكم وأن تأذن لي يا رسول الله. فقال رسول الله وعليك السلام يا أمين وحي الله إنه نعم قد أذنت لك. ودخل جبرائيل معنا تحت القصام فقال لأبي إن الله قد أوحى إليكم يقول
إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. فقال علي لأبي يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله. فقال النبي صلى الله عليه وآله والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا فيما في نوال الآل وفي جمع من شيعتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمة وهبت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا. فقال علي عليه السلام بسم الله فزنا وفاز شيعتنا ورب الكعبة. فقال أبي رسول الله صلى الله عليه وآله يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا فيما مما في نيال الآل وفي جمع من شيعتنا ومحبينا وفي مهموم إلا وفرج الله همه اللهم فرج همنا ولا مهموم إلا وكشف الله غمه اللهم اكشف غمنا ولا طالب حاجة إلا وقضى الله حاجته اللهم اقض حاجاتنا. فقال علي عليه السلام ثم الله فزنا وسعدنا وكذلك شيعتنا فازوا وسعدوا في الدنيا والآخرة ورب الكعبة صلوات. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين. إلهي بحق محمد وأنت المحمود وبحق علي وأنت العالى وبحق فاطمة وأنت فاطر السماوات والأرض وبحق الحسن وأنت المحسن وبحق الحسين وأنت قديم الإحسان وبحق 9 المعصومين من ذریت الحسین علیہ السلام. پروردگار تجھے واسطہ چاہا دو معصومین علیہ السلام کا اس مجلس اعزاز یہ ذکر محمد وآل محمد پروردگار یہ نیاز کا یہ تمام کیا گیا یہ مرحوم مغفور سید انتظار حسین شاہ کے نام اعمال میں درج فرما اور ان کے خاندان کے جملہ مرحومین کے نام اعمال میں درج فرما. یا اللہ بحق محمد وآل پروردگار انتظار شاہ صاحب جو کہ بہت عرصہ قصر زینب سلام اللہ علیہ ان کے اس بی بی پاک کے دربان جو ہے وہ رہے ہیں اور بہت انہوں نے اس گھر کا خیال رکھا. پروردگار ان کے درجات بلند فرما اور جوار سید الشہداء میں انہیں مقام عطا فرما. یا اللہ بحق محمد وآل محمد پروردگار ان کے پسماندگان کو صبر جمیل عطا فرما. بالخصوص ان کی اولاد کو ان کے لیے نیک کام کرنے کی توفیق عطا فرما. یا اللہ بحق محمد وآل پروردگار جتنے حاضرین موجود ہیں پروردگار تمام کی حاجات پوری فرما. پروردگار جملہ حاضرین کے جتنے بھی مرحومین ہیں پروردگار تمام کے درجات بلند فرما. یا اللہ بحق محمد وآل محمد جتنے مومنات مریض شفاء کلی عطا فرما. جو پریشان حال ہیں ان کی پریشانیاں دور فرما. یا اللہ بحق محمد وآل محمد جو سفر میں ہیں پروردگار ان کے سفر کو بے خطر فرما. یا اللہ ہم سب کو حج و زیارات سے مشرف فرما. بالخصوص کربلا کی زواری نصیب فرما. مسافرہ شام بی بی کی زواری نصیب فرما.
یا اللہ ایک محمد و آل محمد پر حاضرین میں جتنے بزرگان ہیں پروردگار سب کو صحت و سلامتی عطا فرما، یہ جتنے بچے بیٹھے ہیں دین و دنیا کی کامیابی عطا فرما، آقا مولا صاحب العصر کے ظہور میں تعجیل فرما، ان کے نقر و خطوں میں شمار فرما۔ تمام دعاؤں کی قبولیت کے لیے بلند آواز سے صلوات پڑھیں۔ اللہم صلی علی محمد۔ سر پہ لگا دیں اور کھول دیں صلی اللہ محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ بسم اللہ۔ ہمارے واجب الاحترام شہد شاہ صاحب تشریف لائے، مولا کرات صحت اسلام دی عطا فرمائے۔ قبلہ صاحب ابھی دعا فرما رہے تھے تو میں دیکھ رہا تھا ہمارے چچا ملازم صاحب کی آنکھوں میں آنسو تھے، ان کے دوست تھے، ان کے ساتھ رفاقت تھی، ان کے ساتھ بیٹھتے تھے۔ سید انتظار شاہ صاحب نے ساری زندگی درگزاری اور بی بی پاک کے گھر کے خیابان کے حیثیت سے وہ ڈیوٹی انجام دیتے تھے، اور اسی بارگاہ میں ان کا آخری دیدار بھی ہوا، آخری پرسہ بھی ادھر ہی ہوا، اور ان کی اختتامی دعا بھی اسی بارگاہ میں ہی ہو رہی ہے۔ میرے پانچویں امام محمد باقر علیہ السلام، اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ قبلہ چاچا جی یہ آپ سے سنی بات، قبلہ کارب شاہ صاحب، میرے پانچویں امام فرماتے ہیں کہ ایک انسان کی دو اولادیں ہوتی ہیں۔ ایک اولاد وہ ہوتی ہے جو زندگی میں اپنے والدین کی خدمت کرتی ہے، ان کے دیکھ بھال کرتی ہے، ان کے کرتی ہے، لیکن ان کے چلے جانے کے بعد ان کو یاد نہیں رکھتی۔ ایک اولاد وہ ہوتی ہے جو زندگی میں کسی مجبوری سے، کسی نوکری کی وجہ سے یا دور ہونے کی وجہ سے اتنی خدمت کا موقع ان کو نہیں ملتا، خدمت نہیں کر سکتے، لیکن ان کے چلے جانے کے بعد ان کو ان کا بہت زیادہ احساس ہوتا ہے، بہت خیال آتا ہے کہ وہ ہمارے رفیق تھے، ہمارے مہربان تھے، وہ چلے گئے ہیں۔ میرا پانچواں امام فرماتا ہے کہ وہ اور کچھ کرے نہ کرے، کم از کم ایک کام ضرور کرے کہ ان کے لیے 2 رکعت نماز ہدیہ والدین ادا کرے۔ تو میں پانچواں امام اس مرحومین کی قبر میں 70,000 فرشتے جاتے ہیں جو جا کر اس کو مبارکباد دیتے ہیں کہ تیرے فلاں بیٹے نے، تیری فلاں بیٹی نے یا تیرے فلاں رشتہ دار نے تمہارے لیے یہ ہدیہ بھیجا ہے۔ تو وہ کتنا خوش نصیب ہوگا وہ مومن کہ جس کے پیچھے لام لینے والے ہیں۔ آج انتظار شاہ صاحب کے بھائیوں اور بچوں نے یہ اہتمام کیا ہے، یہ ایک بہانہ ہوتا ہے، لیکن مل بیٹھ کے دعا کریں گے، مولا کائنات فرشتے بھیجیں گے، ان کی قبر میں جائیں گے، ان کو احسال کریں گے، ان کی روح خوش ہوگی، اور آپ تمام کے لیے وہ مرحوم دعا کرتا ہے کہ آپ اتنے اچھی ہیں کہ میں وہاں آپ کو چھوڑ کے چلا آیا ہوں، آپ پھر بھی مجھے یاد رکھتے ہیں، میں آپ کے حق میں دعا کرتا ہوں۔ میری دعا ہے مولا کائنات اس ذکر کا صدقہ سید انتظار شاہ صاحب کے درجات متعالی فرمائے۔ بحیث اختصاص کے خطاب کے لیے ذاکر یاسر آباد، ان کے بعد ہمارے واجب الاحترام ذاکر ملک ملازم صاحب، ان کے بعد سیدہ کارب حسین شاہ صاحب، ان کے بعد سید تحسین شاہ صاحب، اور آخر میں ذاکر شوکت عباس نیر صاحب، اور انشاءاللہ ٹھیک 1 بجے دعا کی جائے گی۔ آپ سے التماس ہے کہ آپ ہمارے ساتھ تعاون فرمائیں بر وقت تاکہ دعا کا اختتام ہو سکے۔ ان کی آمد کریں بلند تر صلوات۔